بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين الله رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بتحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ کریم نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ فرمایا لوگوں وچوں کوئی او بھی ہے جڑا اللہ دی رضا دی خاطر اپنی جان نو بیچ دیندا ہے وَاللَّهُ رَؤُوفٌ بِالْعِبَادِ اور اللہ اپنے بندیاں تے بڑا مہربان ہے اس آیت مبارکہ دے تحت مفسرین نے کافی لوگوں کا ذکر فرمایا کہ اے آیت مبارکہ فلاں لوگوں دے واسطے بعد نے فرمایا کہ حضرت بلال حبشی دے متعلق نازل ہوئی مگر اہل علم نے ارشاد فرمایا کہ ہر او انسان جڑا اللہ دی راہ وچ اپنی جان نو قربان کرے اے آیت مبارکہ او دے واسطے فرمایا کہ لوگوں چ او جڑا اپنے اللہ دی رضا دی خاطر اپنی جان بیچ دے دے اج انہاں لوگوں چوں میں ایک شخصیت کا ذکر کرن لگا جنہاں دا نام صحابی رسول بہت بڑے عاشق رسول حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے مدینہ طیبہ دے اندر بڑا مشہور قبیلہ قبیلہ اوس آپ قبیلہ اوس دے چشم و چراغ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے آپ حضور دے آمد تو پہلے نبی پاک دا کلمہ پڑھ چکے سن حسین او جوان سن نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال میدان بدر چ گئے کونے دے والی صلی اللہ علیہ وسلم نے انہاں دی ڈیوٹی لگائی کہ تساں بس سامان دی حفاظت کرنی ہے جنگ نہیں کرنی مگر پھر بھی سامان دی حفاظت کردیا آپ نے ایک کافر حارث بن عامر بن نوفل نو قتل کیتا میدان بدر تے میدان احد دا بدلہ لین واسطے کافر ہمیشہ تڑپ دے رہے مکہ دی ایک عورت جدا نام سلافہ بنت سعد ادھے باپ نو نبی کریم دے ایک صحابی حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نے بدر دے میدان وچ قتل کیتا او
ਉਹਦੇ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਆਪਨੇ ਜਦੋਂ ਇਹਦੇ ਬਾਪ ਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ ਤੇ ਇਹਨੇ ਮੱਕੇ ਜਾ ਕੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਕਿ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਕਾਤਿਲ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਲਿਆਵੇਗਾ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਨੂੰ ਮੈਂ ਉਹਨੂੰ 100 ਊਂਟ ਦੇਵਾਂਗੀ। ਇਹਨੇ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਮੰਨਤ ਮੰਨ ਲਈ ਕਿ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਲਿਆਵੇ ਫਿਰ ਮੈਂ ਉਹਨੂੰ ਕਤਲ ਕਰਾਂਗੀ, ਆਸਿਮ ਦੀ ਖੋਪੜੀ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਸ਼ਰਾਬ ਪੀਵਾਂਗੀ। ਇਹਨੇ ਮੰਨਤ ਮੰਨ ਲਈ 100 ਊਂਟਾਂ ਦੇ ਲਾਲਚ ਵਿੱਚ। ਸੁਫਿਆਨ ਬਿਨ ਖਾਲਿਦ ਇੱਕ ਕਬੀਲੇ ਦਾ ਸਰਦਾਰ ਤੇ ਕਾਫੀ ਉਹਨੇ ਇੱਕ ਸਾਜ਼ਿਸ਼ ਤਿਆਰ ਕੀਤੀ ਕਿ ਚੰਦ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਭੇਸ ਬਦਲਾ ਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਭੇਜਿਆ। ਇਮਨਾ ਲੋਕਾਂ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਕਬੀਲੇ ਦੇ ਅੰਦਰ ਚੰਦ ਸਹਾਬਾ ਨੂੰ ਭੇਜੋ ਜਿਹੜੇ ਸਾਨੂੰ ਤਬਲੀਗ ਕਰਨ, ਸਾਡਾ ਕਬੀਲਾ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਨੇ 6 ਸਹਾਬਾ ਦੀ ਡਿਊਟੀ ਲਗਾਈ ਕਿ ਤੁਸੀਂ ਉਸ ਕਬੀਲੇ ਚ ਜਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੀਨ ਦੀ ਤਬਲੀਗ ਕਰੋ, ਜਾ ਕੇ ਦੀਨ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਤਬਲੀਗ ਕਰੋ। ਉਹਨਾਂ 6 ਲੋਕਾਂ ਦੀ ਕਿਆਦਤ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੇ ਸਪੁਰਦ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਈ। ਉਹਨਾਂ 6 ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ, ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਖੁਬੈਬ ਬਿਨ ਅਦੀ, ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਬਿਨ ਦਸੀਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਔਰ ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਤਾਰਿਕ, ਔਰ 2 ਦੀਗਰ ਸਹਾਬਾ ਸਨ। ਕਾਫਿਰ ਚੁੱਕੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਭੇਸ ਬਦਲ ਕੇ ਇਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ। ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਕਾਫਿਰਾਂ ਨੇ 200 ਮਜ਼ੀਦ ਆਪਣੇ ਫੌਜੀ ਬੁਲਾ ਲਏ ਇਹਨਾਂ 6 ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਇਹ ਕਾਫਿਰ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਭੇਸ ਬਦਲ ਕੇ ਆਏ ਸਨ, ਇੱਥੇ ਸਾਡੇ ਖਿਲਾਫ ਸਾਜ਼ਿਸ਼ ਹੋ ਗਈ, ਉਹਨਾਂ ਤੇ ਇਹ ਚਾਹੀਦਾ ਸੀ ਨਾ ਕਿ ਜ਼ਾਹਰੀ ਤੌਰ ਤੇ ਕਿ ਇਹ 6 ਅਫਰਾਦ ਸਨ ਤੇ 200 ਅਫਰਾਦ ਵੇਖ ਕੇ ਡਰ ਜਾਂਦੇ, ਮਗਰ ਇਸ਼ਕੇ ਰਸੂਲ ਸੀਨੇ ਚ ਸੀ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਤੇ ਚੜ ਗਏ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦ ਤੱਕ ਸਾਡੇ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਜਾਨ ਹੈ ਨਾ, ਤੁਸੀਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨੌਕਰਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਅਸੀਂ ਮੁਕਾਬਲਾ ਕਰਾਂਗੇ। ਪਹਿਲੇ ਤੀਰਾਂ ਨਾਲ, ਫਿਰ ਨੇਜ਼ੇ ਨਾਲ, ਫਿਰ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਨੇ ਮੁਕਾਬਲਾ ਕੀਤਾ। 2 ਸਹਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ, 4 ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਸਲਾਫਾ ਬਿਨ ਸਾਦ ਨੇ ਇਹ ਮੰਨਤ ਮੰਨੀ ਕਿ ਉਹਨੇ ਮੇਰੀ ਖੋਪੜੀ 'ਚ ਸ਼ਰਾਬ ਪੀਣੀ ਹੈ। ਹੱਥ ਚੁੱਕੇ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਨ ਲੱਗੇ, ਯਾ ਅੱਲਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਦੀਨ ਦੀ ਰਾਖੀ ਪਿਆ ਕਰਨਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਜਿਸਮ ਦੀ ਰਾਖੀ ਕਰੀ। ਉਹ ਕਾਫੀ ਰੱਖ ਕਿਧਰੇ ਖੁਸ਼ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਮੇਰੇ ਜਿਸਮ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੀ। ਨੌਜਵਾਨੋ, ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਿਮਾਂ ਨੇ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਨਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਰਾਦਾ ਇਹ ਸੀ ਕਿ ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਦਾ ਸਰ ਉਤਾਰ ਕੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਮੱਕੇ ਲੈ ਜਾਈਏ, ਮਗਰ ਆਪ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਤੇ ਅਚਾਨਕ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਮੱਖੀਆਂ ਆਈਆਂ ਤੇ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਮੱਖੀਆਂ ਆ ਕੇ ਆਪ ਦੇ ਵਜੂਦ ਦੇ ਅਧਰ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਹੁਣ ਦਾਇਰਾ ਬਣਾ ਕੇ ਘੁੰਮ ਰਹੀਆਂ। ਕਾਫਿਰਾਂ ਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਜਦੋਂ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਮੱਖੀਆਂ ਚਲੀਆਂ ਜਾਣਗੀਆਂ ਅਸੀਂ ਸਾਰੇ ਅਕਦਸ ਉਤਾਰ ਲਵਾਂਗੇ, ਮਗਰ ਤੇਜ਼ ਬਾਰਿਸ਼ ਆ ਗਈ। ਇਤਨੀ ਤੇਜ਼ ਬਾਰਿਸ਼ ਆਈ ਕਿ ਸੈਲਾਬ ਦੀ ਸੂਰਤ ਹੋ ਗਈ। ਹਜ਼ਰਤ ਆਸਿਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦਾ ਵਜੂਦ ਦੇ ਅਕਦਸ, ਆਪਦੀ ਲਾਸ਼ ਮੁਬਾਰਕ ਉਸੇ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਬਹਿ ਗਈ। ਅੱਲਾਹ ਨੇ ਵਜੂਦ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਇੰਜ ਫਰਮਾਈ ਕਿ ਕਾਫਿਰ ਨਾ ਤੇ ਆਪ ਦਾ ਸਰ ਉਤਾਰ ਸਕੇ, ਨਾ ਵਜੂਦ ਦੇ ਅਤਹਰ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਰ ਸਕੇ। ਨੌਜਵਾਨੋ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੂੰ ਮਦੀਨੇ ਸਬਾਤ ਦੀ ਖਬਰ ਮਿਲੀ ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਲਾਹ ਜਿਵੇਂ ਮੋਮਿਨ ਦੀ ਜੋਦਿਆਂ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਦਾ ਹੈ, ਇੰਜ ਮਰਿਆ ਵੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਦਾ ਹੈ। ਹੁਣ ਬਾਕੀ ਰਹਿ ਗਏ ਦੀਗਰ 3 ਸਹਾਬਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਕੇ ਮੱਕੇ ਵੱਲ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ। ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਤਾਰਿਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਆਪ ਨੇ ਵੀ ਮੁਜ਼ਾਮਤ ਕੀਤੀ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੱਕੇ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਮੈਂ ਲੜਾਈ ਕਰਕੇ ਸ਼ਹੀਦ ਹੋਵਾਂਗਾ। ਨੌਜਵਾਨੋ, ਕਾਫਿਰਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਤਾਰਿਕ ਨੂੰ ਵੀ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ 2 ਮੁਸਲਮਾਨ, 2 ਸਾਹਬੀ ਰਸੂਲ, ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਖੁਬੈਬ ਬਿਨ ਅਦੀ, ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਕਾਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕੇ ਮੱਕੇ ਦੀ ਮੰਡੀ ਚ ਲੈ ਆਏ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਿਮਾਂ ਨੇ ਮੱਕੇ ਦੀ ਮੰਡੀ ਚ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ,
आओ जिन्हें अपने बड़िया का पदर का बदला लेना है जिन्हें ओहद का बदला लेना है असी दो भी गिरफ्तार करके लेके आया हूं जिन्हें खरीदना खरीद लो नौजवानों मक्के दे काफिर दियां दौड़ां मंडी वल लग गई हर एक दखियां ले वे मक्के दे अंदर जाके मंडी दे अंदर इन्हां सहाबा नूं खरीद लवां इन्हां कोलों अपने वड्डियां दा बदला लवां वेखा मेरे पाप मेरे पुत्र मेरे वीर दा को कातिल ते नहीं पकड़िया गया नौजवानों जड़ वेले मक्खियां दा मेला लग गया उन्हां वेख्या दो मुसलमान ने एक खुबैब इन्हां दी एक हजरत ज़ैद बिन दसिना नौजवानों इन्हां विच एक सफवान बिन उमैया उन्हें 50 ऊंट दे के हजरत ज़ैद नूं खरीद लिया क्योंकि हजरत ज़ैद ने सफवान दे बाप उमैया नूं कतल किया सी हजरत खुबैब वल वेख्या खरीद लिया नौजवानों एक रवायत के मुताबिक हजरत ज़ैद नूं ते उसे दिन शहीद कर दिता गया एक रवायत के मुताबिक दोनों नूं कैदी बनाया गया ज़ैनबी ते हारिस ने अपनी नौकरानी ते अपनी लौंडी जिदा नाम मावी आवे ओदे घर हजरत खुबैब नूं कैदी बना दिता नौजवानों जिहड़े वेले हजरत खुबैब कैदी बन के ते माविया दे घर गए ते माविया कहंदी है मैं अपनी जिंदगी दे अंदर एडा चंगा कैदी नहीं वेख्या कहंदी मैं वेखना हर वेले हजरत खुबैब ने नमाज पढ़दिया रहना कहंदी मैं कदे नहीं आई ते वेख्या हजरत खुबैब अंगूर वेखदे ने एडे बड़े बड़े अंगूर ने जितना आदमी दा सिर आंदा है ओ माविया कहंदी है मैं हैरान रह गई पूरी दुनिया के अंदर इस वेले किधरे भी अंगूरां दा मौसम नहीं ते मक्के दे अंदर बिल्कुल हुंदे ही नहीं ओ कहन लगी मैं सोची पै गई एदे हत्थां च बेड़ियां ने एदे पैरां च बेड़ियां ने हत्थां च हथ कड़ियां ने एदे कले अंगूर किवें आ गए करीब आके पुछदी है बेन खुबैब दस अंगूर कित्थों लैनी हजरत खुबैब ने कोई जवाब नहीं दिता बस आसमान वल वेख के इशारा कर दिता नौजवानों ये अल्लाह की कुदरत है जदों हजरत मरियम अले सलाम अल्लाह की नेक बंदी ईसा अले सलाम की अम्मी जान बैतुल मकदस के हुजरे के अंदर इतकाफ बैठी एक दिन जकरिया ने ताला खोलिया हजरत जकरिया वेख के हैरान रह गए हजरत मरियम के हुजरे के अंदर ताजा अंगूर ने ख्याल आया मैं ताला भी लगाया अंगूर कितों आ गए ते कहन लगे कौल या मरियम अन्न लकी हाजा कौलत हुआ मिन इंदिल्लाह इन अल्लाह यरजुक मन यशाउ बिगैर हिसाब हजरत ज़करिया ने पूछा मरियम अंगूर कितों आए फरमा दिया कौलत हुआ मिन इंदिल्लाह ये मेरे अल्लाह ने भेजे ने नौजवान अल्लाह कुरान च फरमांदा है वला तहसबल्लजीन कुतिलु फी सबीलिल्लाह अम्बातन बल अहयाउन इंद रब्बिहिम युरज़कून अल्लाह फरमांदा मैं शहीद नूं रिज़क देना ते जेड़ा रब शहीद नूं मरण तों बाद रिज़क दे सकदे ओ रब शहीद नूं मरण तों पहले भी दे सकदा मरण तो पहले भी दे सकता जिन्हों समझ आई बोले सुभान अल्लाह माविया कहती है मैं ताजा अंगूर वेखने हजरत खुबैब दे कमरे च ते हुआ मिन इंदिल्लाह ये अल्लाह दी जानब तो ना ग्रामी कदर हजरात इधर हजरत ज़ैद भी कैदी थी उधर हजरत खुबैब भी कैदी मक्के वाले का ख्याल है कि तड़पा तड़पा के मारांगे ग्रामी कदर हजरात रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आशिक दोवें कैद के अंदर ते माविया कह दिए हजरत खुबैब ने मैनू फरमाया कि मैं तेरे को कुछ नहीं मंगता बस तीन बातों का ख्याल रखी मैं मुसलमान हाँ एक मैनू हराम गोश्त ना खिलावे
ایسا جانور جڑا بتاں دے نام تے ذبح کیتا گیا ہوئے او دا گوشت مینوں نہ کھلاویں، دوسرا مینوں شراب نہ پلاویں، مینوں میٹھا پانی پلا دیویں، تیسرا جد میری شہادت دا ویلا آوے تے مینوں تھوڑی دیر پہلے اطلاع کر دیویں۔ حاویہ او معاویہ کہہ دیئے کہ میں ہمیشہ حضرت خبیب دی انہاں تینوں باتاں دا خیال رکھیا، جو جو دن قریب آ رہے نا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دی شہادت دے، معاویہ کہہ دیئے میں ذہن وچ رکھیا کہ میں انہوں نے اطلاع دینی ہے کہ شہادت دا ویلا قریب آ گئے، شہادت ویلے تو ایک دن پہلے۔ معاویہ کہہ دیئے کہ میرا بچہ اس طرح پکڑیا تھے کھیل دا کھیل دا کھیل دا حضرت خبیب دے کمرے چے چلا گیا، اس طرح پکڑیا۔ معاویہ کہہ دیئے میری تے جویں جان نکل چلی۔ او کنیز کہہ دیئے کہ میں نے انج لگیا کہ اگر اے بچہ اس طرح لے کے خبیب دے قریب چلا گیا تے اے اس طرح بچے دے حلق تے رکھ کے ممکن ہے میں نے آنکھیں میں نے آزاد کر دے ورنہ تیرے بچے نو قتل کر دے مانگا۔ ماں بھی یہ کہہ دی میں گھبرا کے دوڑ کے جدو کمرے چ گئی نا تے اس طرح خبیب دے ہاتھے چے تے بچہ او دی گود چ بیٹھا ہے۔ ماں بھی اجڑے ویلے کمرے چ گئی او دیاں چیخاں نکل گئیاں، ان خیال آیا جے میرا بچہ مر جائے گا یہ قیدی میرے بچے نو قتل کر دے وے گا۔ حضرت خبیب دی نگاہ اٹھی بی بی دے چہرے والے ویکھے آو تے ویکھ نگاہاں جھکا کے فرمان لگے بی بی پریشان آئے ہوئی ساڈے نبی نے سانو اے دسیا ہی نہیں، فرمان لگے بی بی جائے اپنا بچہ لے جاؤ نالے اس طرح بچے دے حج پکڑا کے بچہ بھیجی آؤ تے نالے فرمان لگے بی بی اساں اپنے یار کولو کچھ ہور سکھے آئے آ۔ فرمان لگے لے بی بی بچہ تے تیرے کول رہ جائے گا کفر نہیں رہے گا۔ اے معاویہ ساری زندگی کہندی سی میں ایڈا چنگا قیدی کدے نہیں ویکھے آئے، اے معاویہ نے نبی کریم دا کلمہ بھی پڑھ لیا آئے، نوجوانوں قیدی نے بچہ بھی گودی دی اندر آ گیا اس طرح بھی ہاتھ اندر چاندے تھے اپنی قیدی آزادی لے سکتے نہیں، پر حضرت خبیب نے یار دی اخلاق والا او مظاہرہ کر کے اون والی امت نو دسے آو کہ جدو انج دا ویلا بھی آ جائے کملی والے دی رحمت والی چادر تے داغ نہ لگن دے آج نوجوانو اے بھی پتہ لگے آو اونوں کفر دی تلوار نال اونوں اے اپنے لوہے دی تلوار نال نہیں مارے آ اونوں اے اپنے اپنے خلق دی تلوار نال مار دیتا او نے نبی کریم دا کلمہ پڑھ لیا نوجوانو پتہ چلیا نیکاں دی نسبت نیکاں دا قرب انسان نیک بنا دیندی اے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ آ فرما دے نے چنگے بندے دی اے صحبت یارو جیویں دکان اتارا سودا پاویں خرید نہ کریے تے ہلے آن ہزارا۔ میاں صاحب فرما دے نے چنگے بندے دے کول بہ جائیے بندہ عطر والی دکان تے ٹر جائے عطر نام بھی خریدے خوشبو تے آندی ہے نا، تے خوشبو دا ایک ہی فائدہ ہے کہ خوشبو محسوس کرنا، نہیں بھی خریدی پر فائدہ پھر بھی مل گیا۔ میاں صاحب فرما دے چنگے بندے دی بھی آئی مثال لوں دیئے کچھ نہ لو پر چنگے بندے کل بیٹھ کے انسان نو کچھ نہ کچھ ضرور حاصل ہو جاندا ہے، کچھ نہ ملے کہ لوگ یہ تے کہندے نے کہ چنگے کل بیٹھا سی یہ بھی چنگا ہی ہے۔ فرماندے نے برے بندے دی صحبت یارو جیویں دکان لوہاراں کپڑے پاویں کونج کونج بئیے چنگاں پہن ہزاراں۔ فرماندے نے برے بندے کل انج بیج جاؤ جیویں کسے اگ دی پٹھی کل بہ گئے ہو، نہ بھی کچھ کرو تے چنگے آڑیاں تے کپڑے تے پہ ہی جانی ہے نا۔ فرماندے نے برے بندے دی تے چنگے بندے دی مثال دے وے حضرت خبیب تے اس بی بی دے گھر قیدی بن کے گئے سن، مگر
ایسا اخلاق دا مظاہرہ کیتا کہ انہوں ایمان دی دولت دے کے باہر آئے۔ گرامی قدر حضرات، پھر جدو آپ دے آیا نا شہادت دا ویلا تے پھانسی تے سولی چڑھن دا ویلا، حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ایک پکڑ کے جدو مقام تنعیم وال لے کے گئے، مقام ہل، محلہ ہل، مقام تنعیم دے قریب، اتھے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ سولی چڑھاون واسطے لے کے گئے۔ کیسی وہ عجیب منظر کشی میں کرا کہ ادھر حضرت خبیب قیدی بن کے آ رہے تھے، ادھر حضرت زید قیدی بن کے آ رہے۔ اج انہیں مہینے یا انہیں دن دے بعد دوما یارہ نے ایک دوسرے نے ویکھیا قیدی حالت دے اندر، اور سامنے سولی پہ لٹک دیئے، پتہ بھی ہے کہ مر جا رہے، مگر دومے مسکران دے مقتل وال تشریف لے کے آئے۔ نوجوانو جڑے بلے حضرت خبیب دی نگاہ، حضرت زید زید دی نگاہ خبیب دے چہرے تے پئی، دونوں شیراں دی طرح آ رہے، انہاں دونوں نے میدان بدر دی احد دے اندر مجاہدین بن کے انہاں کافراں دے بڑے مارے، انہاں تے بہادری دے نال مارے، پر کافر اج سازش کر کے نبی دے صحابہ نو شہید کرنا چاہ رہے، انہاں تے میدان دے اندر بہادراں دی طرح انہاں کافراں نال لڑائی کر کے مارے آ سی، اے ظالم شہید کر رہے مگر سازش کر کے کر رہے نہیں، پر نبی دے غلام شیراں دی طرح میدان دے اندر آئے، اپنے مقتل دے اندر آئے، لوگاں دا میلا لگ گیا، مکے دے اندر منادی کرائی گئی، آؤ ساڈے بوتاں دے دشمناں دا قتل ہوندا ویکھو، ادھر لوگاں دا میلا مکے دے میدان چ لگ گیا، مقام تنعیم دے اندر میلا لگ گیا، پر ان کے انداز زمانے سے جدا ہوتے ہیں، ان کے انداز زمانے سے جدا ہوتے ہیں، جو شہنشاہ مدینہ کے گدا ہوتے ہیں۔ حضرت زید نو جڑے ویلے سولی لگا من لگے تے پوچھ دے نے دسو تواڈی کوئی تمنا ہوے، حضرت خبیب بولے فرمایا مینوں یا آخری ویلے دو نکات نماز نفل پڑھ لین دے، آج نوجوان حضرت خبیب پہلے انسان نے جنہ اپنے مرن تو پہلے نفل پڑھن دی اجازت منگی ہے، جنہ نے اپنے سوری چڑھن تو پہلے دو رکعت نماز نفل پڑھے، کافرہ نے آکھیا وضو کر کے نماز پڑھ لو، نوجوان یا اپنے جلدی جلدی دو نفل ادا کیتے، جے نفل پڑھ کے کہن لگے میں سباس رکعتاں لبیاں نہیں پڑھیاں، ادھر تسی اے نہ سمجھ جاؤ کہ محمد غلام موت دے ڈر تو نماز لبی پیا پڑھ دائے، فرمایا میں چھوٹیاں رکعتاں پڑھیاں نے، کدھر تانوں خوف نہ آ جائے، تانے ذہن چ خیال نہ آ جائے کہ خبیب موت تو ڈر گیا ہے، خبیب موت تو ڈر گیا ہے، نہ تے نفل بھی اس آواز تے پڑھے نے کہ آن والی امت نو پتہ لگ جائے کہ بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا، بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا، جب سر نے ساتھ چھوڑا سجدے کیے نظر نے، جب سر نے ساتھ چھوڑا سجدے کیے نظر نے، آخری ویلے بھی تمنا ہے جاندا سجدہ کر جاؤں، جدو آپ دے گلے بے چونہ نے ظالم پھندہ لٹکایا نا، اس ویلے حضرت خبیب نے اے ایسرہ کر کے سارے میلے والے بیکھیا، تے گلے چے سولی پی لٹک دیئے تے کہنے لگے ربا آ کافرانو گن لے تے گنتی کر لے، آپ نے اس ویلے نا ظالم انو بد دعا دیتی تے آپ فرما لگے یا لے نا دی گنتی کر لے، جی میں ظلم کر کے میں نو شہید کرن لگے نا، میں چون چون کے ماری، چون چون کے ماری، کافران دے اندر مشہور سی کہ جدو کوئی بد دعا دے وے تے اگر او دے تو بچنا تے زمین تے لیٹ جاؤ،
ادھر حضرت خبیب دے لبا چو اتنے الفاظ نکلے تے لوگ لیٹنا زمین تے شروع ہو گئے، کوئی درخت پیچھے چھپ دا ہے، کوئی ایک دوسرے پیچھے پہ چھپ دا، کوئی زمین تے لیٹ رہا، ایک دوسرے دھکے لگا کے دوڑ رہے کہ میں بد دعا تو بچ جاواں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرما دے نے میں اس ویلے بالکل بچہ سا، آ فرما دے نے میرے ابو سفیان دے میں بالکل سامنے کھڑا، جدو حضرت خبیب نے بد دعا دیتی تو میرے ابو جی نے مجھے دھکا ماریا کہ میں زمین تے گر جاواں۔ حضرت امیر معاویہ فرما دے میں زمین تے ڈگ گیا، میں چوٹاں بھی لگ گیا، میرے ابا جی میں گسیٹ کے لے کے گئے، میں اتنے زخم آئے کہ ایک مہینہ حضرت امیر معاویہ فرما دے میں بیمار رہا۔ سو وجہ تو گرامی قدر حضرات کو لوگ پیچھے چھپ گئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی، آپ فرما دے نے کہ میں اکثر بے ہوش ہو جاندہ، حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ نو اکثر آپ نو غشی دا دورہ آ جانا تے بے ہوش ہو جانا۔ ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بلا کے فرما پوچھا کہ تسی کیوں بے ہوش ہو جاندے ہو، تانو غشی دا دورہ کیوں آندا ہے؟ آپ فرما دے نے جدو حضرت خبیب نو سولی مکے والے چڑھاواں لگے سن میں بھی اوتھے موجود ساں۔ آپ فرما دے نے کہ جڑے لوگ اس ویلے اوتھے موجود سن ایک سال دے اندر اندر دنیا نے ویکھیا کہ وہ سارے مر گئے، ایک بھی نہیں بچیا، وہ بچے جڑے زمین تے لیٹ گئے، درخت دے پیچھے چھپ گئے۔ حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ میرے اوپر اس بد دعا دا یہ اثر ہویا کہ میں درخت دے پیچھے چھپ گیا، بچ گیا، مگر کناں دے وچ آواز آ گئی، لوگ کناں چ انگلیاں ٹھوس لیاں کہ سنیا نہ جاوے، مگر میرے کناں چ آواز پہنچ چکی میں ہے تے درخت دے پیچھے سا، مگر اج بھی جدو منظر کدے میرے ذہن چ خیال آ جائے میں غش کھا کے زمین تے ڈگ جانا، مینوں ہوش نہیں رہندا۔ نبی دے غلام دے لباں چوں نکلیا سی نا، ایک سال دے اندر اندر وہ سارے میلے والے لوگ انہاں دے ٹکڑے ٹکڑے ہو گئے، وہ مر گئے سارے، یہ حضرت خبیب دی بد دعا سی۔ جدے نہ ظالماں نے آپ دے گلے چ سولی ڈالی نہ پھر پھندا لگایا۔ گرامی قدر حضرات، حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نے نہ اچانک اکھاں چ اتھرو آئے، ادھر حضرت زید دے گلے چ پھندا، ابو سفیان زید وال ویکھیا کہ اکھاں چ اتھرو نے، خبیب دیاں اکھاں چ بھی اتھرو نے، تے ہووے نہ تے لوہا گرم ہے تے چوٹ لگا دیواں۔ کہن لگا، اس ویلے ابو سفیان اجے کلمہ نہیں سی پڑھیا، کہن لگے زید انج تینوں خیال تے ای آوندا ہوے گا کہ تیرے ساڈی تے دشمنی کوئی نہیں، دشمنی تے ساڈی تیرے نبی نال ہے، تے خیال تے تینوں آوندا ہوے گا نا کہ کاش اس ویلے تو بچ جاندو تے اپنے بچیاں چوں دا تے تیری جگہ محمد سولی چڑھ جاندے، تینوں خیال تے ای آوندا ہوے گا، روندا تے ایسے گلوں ہوے گا۔ اس ویلے جڑا حضرت زید نے جواب دیتا، حضرت زید بول کے فرمان لگے او ظالما تو ای پیا کہنا ہے کہ میری جگہ میرا نبی پھانسی چڑھ جائے، مینوں اے خیال رلا رہے ہیں؟ فرما دے نے مینوں تے آ خیال پہ آندا ہے، کملی والیا تیرا زید سولی چڑھ جاوے پر مدینے تیرے پیر چ کنڈا نہ چوب جاوے۔ میں سولی چڑھ جاواں سنیا، بعد نے گل حضرت خبیب دے متعلق لکھی ہے، آپ نے فرما جے ساڈا پوچھے تے ساڈا ایمان تے کہندا ہے اے جادی اے تے جان ساڈی اسے باری تر جاوے شالا شہر تیرے بل سجنا کدے تتیوانا آوے۔ حضرت خبیب دیاں کج بھی اتھرو نہیں، لوگاں نے ویکھیا رو رہے پوچھدے نے موت ڈر گیا ہے، فرماتے نے موت تو نہیں ڈردا، کدی تو ہی کوئی خیال پیا آندا ہے کاش کوئی بندہ آندا ہو جڑا میرے نبی نو میرا حال سنا دیندا، کوئی ہووے جڑا میرے آقا نو میرا مدینے چ سلام پہنچا دے، پر ایتھے بندہ تے کوئی نہیں ہوا نو پیغام دین لگاؤ تے رو کے فرماتے نے باد صبا جا شہر مدینے تے دیوی سنیہا میرا مکے والے سولی دیتا یار خبیب اج تیرا
نوجوان حضرت خبیب نے ہوا نے آخیا ہوا جی مدینے جاوے میرے نبی نو میرا آخری سلام کہہ دیوی ادھر نبی کریم مدینہ تے ہوا بیٹھے حضرت زید بن ثابت فرما دے نے میں نبی کریم کل بیٹھا نبی کریم دی آنکھاں چتھرو نے نالے حضور نے فرمایا وا علیک السلام عرض کی دی کملی والے آ کنو جواب دے دے ہو فرمایا مکہ میرے خبیب نو ظالم سولی چاڑ دیتا ہے انہیں مینو سلام بھیجیا ہے میں 300 میل دور بہ کے اپنے یار دے سلام دا جواب پیا دینا ہے مسلمانوں قیامت غلامانو تسلی دے دیتی اے نہ سمجھ آ جائے نبی نو ساڈا پتا کوئی نہیں تو سچا عشق لے کے کائنات کسے نوکری چ بہ جا مدینے خبر ہو جاندی ہے یار نو خبر ہو جاندی ہے نوجوانوں انہاں نے بھی یہ دسیا نبی نے جواب دے کے بھی امت نو دسیا کہ جس پاسے ٹر جائیے سرکار نظر رکھ دے جس پاسے بھی ٹر جائیے سرکار جی عقیدہ میرے نال ہاتھ چا کے پڑے جس پاسے بھی ٹر جائیے سرکار نظر رکھ دے جس پاسے بھی ٹر جائیے سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے حضرت خبیب نے آخری ویل نبی کریم دی بارگاہ چ سلام بھیجیا نوجوانوں انہاں ظالماں نے حضرت خبیب نو جڑ ویلے سوری چڑھایا اجے جان مبارک نہیں نکلی ایک ظالم نے نیزہ ماریا یہ نیزہ آپ دے دل دے مقام تے لگیا سینے چ اور پار گزر گیا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ حضرت زید رضی اللہ تعالی عنہ نوجوانوں جڑ ویلے شہید ہو گئے انہاں ظالماں نے حضرت خبیب دا چہرہ ویکھیا سولی تے آپ دا چہرہ اس ویلے بیت اللہ والے ایک ظالم اگے آیا انہیں حضرت خبیب دا چہرہ مبارک کعبے والے پھیریا تھوڑی دیر گزری انہاں ویکھیا حضرت خبیب دا چہرہ دوبارہ کعبے والے گیا انہاں دوبارہ پھیریا پھر آپ نے کعبے والے چہرہ کر لیا شہیدوں تو بعد وہ بار بار کعبے والے چہرہ پھیر دینے حضرت خبیب بار بار کعبے وال کر لیں دین کیڑے ویلے آخری باری انہاں چہرہ پھیرے آ کہ حضرت خبیب نے کعبے وال چہرہ نہیں کیتا کہن لگے ویکھو اساں کعبے وال چہرہ پھیر دیتا ہے ایک کافر بول کے کہن لگا چلے ہو تساں دا کعبے وال چہرہ پھیرے آئے او ویکھو انہیں مدینے وال کر لیا ویکھو انہیں مدینے وال چہرہ کر لیا جی نوجوانوں شہیدوں تو بعد انہاں چہرہ مدینے والے کر کے دسیا ایک کعبے والوں پہ پھیر دیو اساں کعبے دے کعبے وال کر لیا مر تو بعد وی چہرہ مدینے وال کر کے دسیا کہ در مرشد دا اے خانہ کعبہ اے حج ضروری کریے محبوبا والا کہ چل دوارا ملیے خبیب رضی اللہ تعالیٰ نے سولی تے لٹک دے 40 دن گزر گئے کتنے
40 دن ان ظالم حضرت خبیب رضی اللہ تعالی عنہ مکے دے اس درخت دے نال پھندے نال لٹکا کے رکھیا۔ 40 کافر ہر ویلے پہرا دین دے۔ ایک دن مدینہ طیبہ میرے آقا علیہ السلام بیٹھے، حضور فرما کسے جنت لینی ہے؟ ہر صحابی رسول عرض کیتی یا رسول اللہ میں جنت لینی ہے۔ حضور فرما جن نے جنت لینی ہے مکے جاوے تے میرے خبیب نو اتار کے لے آوے۔ دو صحابی تیار ہو گئے، ایک حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ، ایک حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ، نبی پاک دے دوویں صحابی رضی اللہ تعالی عنہما تیار ہوئے۔ آپ فرما دے کہ اسی مدینے تو ٹرے تھے مکہ شریف آئے تھے، ویکھیا کہ سارے جڑے پہرے دار سن نا حضرت خبیب دی لاش مبارک دے او شراب دے نشے چ دھوتے تے زمین تے سارے 40 بندے لیٹے، حضرت زبیر بن عوام تے حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ گئے تے جا کے حضرت خبیب نو بڑی احتیاط نہ سولی تو اتاریا۔ ٹھنڈ کلیجے پی جائے گی، 40 دن بعد شہید ہون تو اتاریا۔ فرما دینے جسم انج نرم جی میں گلاب دا پھول ہوندہ ہے تے حضرت خبیب دے زخمہ چو خون پیا نکل دا سی، تے او جڑا ظالم نے آخری ویلے نیزہ ماریا سی نا اس نیزے تے زخم تے حضرت خبیب نے ہاتھ رکھیا تے 40 دن بعد بھی ہاتھ ہوتا ہی سی۔ حضرت زبیر بن عوام فرما دینے جدو میں ہاتھ ہٹایا تے خون دا فوارہ نکل آیا، اجے بھی انج جی میں ہون شہید ہوئے 40 دن بعد بھی۔ فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین، جنہ دیاں رکھی ہیں رب آپ کرے۔ نوجوانوں 40 دن بعد اتاریا تے آپ فرما دینے جدو اسی لے کے تے آپ دے جسد اقدس نو دوڑے امنا مدینے وال، ادھر کافران نو پیچھے مشہور ہو گیا، روشنی ہوئی نا تھوڑی رات اندھیرے چلا کے روشنی ہوئی، مشہور ہو گیا کہ خبیب نو مسلمان لے گئے، انہا ظالمہ پیچھا کیتا۔ حضرت زبیر بن عوام فرما دینے کہ جدو ساڑھے قریب آئے نا کافر خیال آیا کہ اگر اسی لاش سنبھالیے تے آپ اپنی جان دا خطر ہے، کہ جی اپنے آپ نو بچائیے تے پھر لاش بھی نہیں بچ دی۔ آپ فرما دینے حسن حضرت خبیب دی لاش مبارک زمین تے رکھی تے اسی وے کے حران رہ گئے، اچانک زمین شک ہوئی، قبر بنی، حضرت خبیب وچ گئے تے زمین بند ہو گئی۔ اس واسطے حضرت خبیب نو بلیع الارض بھی کہندے نے، جنو زمین کھا جائے۔ اللہ نے انج حضرت خبیب دی حفاظت کی تھی، کافر جدو نیڑے آئے تھے کہنے لگے خبیب کتے ہوئے، فرمایا جی ہوندہ تھے تھے ہی ہوندہ۔ کافر حملہ کرن لگے تھے، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ فرما لگے ساڑھے تھے حملہ کرن کیوں دو گیا، ساں کیتا کی ہے، یا تھے کوئی ثبوت دیو نا ساں کچھ کیتا ہے، خبیب بھی نہیں ہے ساں بھی کچھ نہیں کیتا تھے ساں کیوں مار دیو، تھے جے تُسا لڑائی کرنی ہے تھے ساڑیاں بھی تلواراں تیار نے۔ کافر ایک دوجہ بل ویکھن لگ پہ خبیب گیا کدھر، گئے کدھر، مگر وہ بلی الارض زمین کھا گئی، زمین نکل گئی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اے او صحابی جنہ دے متعلق اللہ نے قرآن وچ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، اللہ فرماتا ہے لوگوں جو کچھ وہ بھی نے جڑے اپنی جان اللہ دی رضا واسطے رب دی بارگاہ وچ بیچ دیندے نے۔ نبی کریم علیہ السلام دے صحابی حضرت زید ہون، حضرت خبیب ہون، حضرت خباب نبی پاک دے صحابی سن، خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ، انہ دی کانڈ مبارک، ایک دن حضرت عمر فاروق نے کپڑا ہٹیا ویکھیا تے کانڈ تے زخمہ دے نشان سن، حضرت عمر فاروق فرما لگے خباب تیری کانڈ مبارک تے اتنے زخمہ دے نشان کیوں نے؟ حضرت خباب عمر فاروق نے فرما لگے عمر جدو تو تلوار لے کے مسلمانہ نو قتل کرنا چاندہ سینا اس ویلے اسی اپنی اکنڈا دیاں چربیاں دے نال کافران دے کولے پہ بجھان دے ساں، یہ اونا کولیاں دے نشان نے، جڑے کولیاں تے لیٹ کے تھے اسا اپنی چربیاں دے نال کافران دے کولے بجھائے نے۔ حضرت عمر دوڑ کے حضرت خباب دی کانڈ نو جفا مار لیا، ہونٹا نو رکھیا حضرت خباب دے زخمہ دے نشانہ تے، تے چوم چوم کے فرما دنے واری جاوائے نا زخمہ تو جڑے محمد واسطے بڑے ہوئے نے۔ نوجوانوں اے او شاکہ نے مصطفیٰ جن اپنی جاننا وار دیتی ہیں مصطفیٰ دی ظلفتوں، او کسے بزرگ نے آکھیا سی نا نہیں موت محمد عاشقانو جنہ سچ کیتے صدا رین جیتے، جنہ سچ کیتے صدا رین جیتے۔ اے او شاکہ اللہ تبارک و تعالیٰ دی بارگج دعا اللہ ساڑے سینے نو حضور دے عشقنا المنور فرمائے، آمین و آخر دبایا ان الحمدللہ رب العالمین۔